سرور سرداریم، همدم غمخواریم، یاور یاریم. ساحل دریادا، گئتدی بو صحرادا صبر و قراریم. عالمه عبرتسن، مکتب غیرتسن، ای گل زهرا. خیمه‌لرین یاندی، اصغریم از شاندی، اؤلدو رقیه. حسین قارداشی قویماز علمی یئرلرده، اویان قویما وفا پرچمینی اللرده. اویان زینبین آلانیما باخ تل اوسته، بوتون یئر اوزو بیر ناله چکیر بیر سسده، بیر سسده. یاتما ابوالفضل، اویان وای ابوالفضل، وئرمه قورو یئرده جان، وای ابوالفضل. یاتما ابوالفضل، اویان وای ابوالفضل، وئرمه قورو یئرده جان، وای ابوالفضل. یاتما ابوالفضل، اویان وای ابوالفضل، وئرمه قورو یئرده جان، وای ابوالفضل، وای ابوالفضل. داغ کیمی قارداشیم، قمر بنی‌هاشم، جنگیده حیدر. قورخولو طوفاندا، یوخ سنه میداندا مثلی برابر. آرخام ائلیم قارداش، سیندی بئلیم قارداش، قالمادی چاره‌م. قولسوز اؤلن سرور، سول گؤزووه بنزر، قلبیده یاره‌م. ییخیب موردی مرحب کیمی رسوا ائتدین، وفا درسینی عالملره سن اؤیرتدین. دوروب باشیمین اوستونده سنین تک تنها، آنام فاطمه زهرا اوخویار واویلا، واویلا. یاتما ابوالفضل، اویان وای ابوالفضل، وئرمه قورو یئرده جان، وای ابوالفضل. یاتما ابوالفضل، اویان وای ابوالفضل، وئرمه قورو یئرده جان، وای ابوالفضل، وای ابوالفضل. یاتما ابوالفضل، اویان وای ابوالفضل، وئرمه قورو یئرده جان، وای ابوالفضل، وای ابوالفضل. سرور سرداریم، همدم غمخواریم، یاور یاریم. ساحل دریادا، گئتدی بو صحرادا صبر و قراریم. عالمه عبرتسن، مکتب غیرتسن، ای گل زهرا. خیمه‌لرین یاندی، اصغریم از شاندی، اؤلدو رقیه. حسین قارداشی قالماز علمی یئرلرده، اویان قویما وفا پرچمینی اللرده. اویان زینبین آلانیما باخ تل اوسته، بوتون یئر اوزو بیر ناله چکیر بیر سسده، بیر سسده. یاتما ابوالفضل، اویان وای ابوالفضل، وئرمه قورو یئرده جان، وای ابوالفضل، وای ابوالفضل. یاتما ابوالفضل، اویان وای ابوالفضل، وئرمه قورو یئرده جان، وای ابوالفضل، وای ابوالفضل.